صوفيا لبولر تاريخ فلسفنا بوستين غوردر ترجم تكيبيني تراخي تثبيت يوهانس معرف عسرت شجشته هيجل أتغلص الزخال الرتعويو ليلاي نتزدد أمرد صحفات همريتا غميتا تنك اللعيت محورة زرقحات نتنحسنا تأمتتك أب حسابات أحادات أبو أنا أمرأنا ويزويو از نگرم سبایی سلمتایو کم اوز قبر زلو ليلاي أنت أرى بواخت اللعال بتختم ببوز انحد كاب صوفيا حبريتها مسيوايو صوفيا بأمر ليلاي حدا مدابق أميت ألا حدا وديت صوفيان ألبرتون أبو ليلاي حانتخ قبرو ويكولون يوم ليلاي جن بصوفيا بلا نابوا تركبو ليا أبوا أبلعلو صوفيان ألبرتون زقبرو زلو نايت لالو تلاقت بزيحو حقهم يمكوطعو مساكين يدهم قصو ليلاي جن نبوا حانت عباي تمرتغتو بيا نقزاي مصا أمو مدام نايت وديت حدا بحدا خرقها جمرة ليلاي تنسيقا بموسكو تنبت قمقم بحرقة عزب جمرت ساعات كل تهد حرقات ريو نديها مع ديها بمصواع ماما إذا حيزاز اللغر استناي هي قلان بيبا قلت إفاز بالله حيزاق مسيه بلتا ألبرتون صوفيان نابتق الهاي زد أمت مسكوت كلتها منابر سحيبهم كف بقلو ألبرتو خاق أسأله جورج ويلهيم فريدريك هيجل كمت إيلو ولاد سمعتها ونتيو أب ستوتغارت جرمن أبشان شعاته 207 توليدو ولا 10 شمنت عامت مسكونة تمرتها همانو تماهيرو أبشان شعاته 209 ميشيل ينغ سرح نيرو أبتو إوانتي سمعتها ونت أزي عابيو أبتزل على جاف بس حل أواني نيرو هيجل ميشيل ينغ أب كتما جنا مختل بروفيسور كوين سريحو بدحريو أب هيدلبرغ أب حجراو سمعتها ونت جرمن زبل عاب ماكل كم بروفيسور كم من دجنا بشحن شومنتن 210 شومنتن أب برلين بروفيسور كوينو خجل جلد حرم مسرح أبشان شومنتن 230 حدا بحمام كوليرا موته أبتوانتي كتما برلين ناي أوروبا ماكل منفسا ونت استبهالة اللقواني نيرو هيجل كرم مواتو جن هيجل أو النت زبلات حاسبة أب كل يونيفرسيتات جرمن كعبر الجمير نبره هيجل نتقد ميز نبره حاسبة سمعتها ونت أرانيفو بحدا مسمر كم زمعبل الناقة برا خلو نقلت صنح أمنتات بفلايكا نهاي شيلينغا تحساسبة بزين حسيات ريدو نقفو انتهي لي إذن نقفو شيلينغن كالو سمعتاويانن زبلوز نبرو اتعميق ترقم أبتناي عالم منفس زبلوويز مركوز هيجل جن ناي عالم منفس بالمجلس إيتك أمولو كوانت نبره ترقموه بفليز بلايز قلتو هيجل ناي عالم منفس ويكا ناي عالم رتعيك بالكلو دمر سمعتاوي مجلس تاسب مالوتيو مغنياتو سبترايو منفس زلو ويلس لزعمن بزقباب زغا قزقاس عالماو منفس أب كل قعزو تاريخ كقلس إخالي يبل الزغ بالكالوغن بزعبا هيوت دك سب أتحساس بادك سب بهل دك سب تراي زارب كم زلو خنرسع بلنان كم زم بالو منفس مالت ملأ كموت كم زي كونه أخاو حنا قرابنكا تخست الموم ديسكولات كم زي كونو خرد زدلي مثلني حق ايدو بلت صوفيا حجي نتا كانت عالم كم زرعنا يا زبلات أقصي ذكر كيات مسلي كانت سبنة توشت أو مستير بحري كفلتو يكألني ويلو كانت نبره بحري حدت القوت الزيف اللات مستير حق مخاني أمينو هيجل جن حق مالت بعلاو النتيو بمبال
أبلغ للسبي يخون كينيرت أسب حق أزبها ليلن كل ناس فلتت راح يبقى نقول لهم فلاسفاتات كم بحدش بايت هرقيتهم حق هيدو هو كم وقت بالاتغالي يا أخي يخون مبار فلسفنا هيقل نقول زحقوا في كوانت نبره نحنا حجي أبتو ما قدس تخورنا عطرايات كيرنا نحن نزتي هيقل ناي جزائر سوفلي فلسفنا نيروخ بالي يسأقم مغنياتي هيقل قعزو تاريخ بخمي الجباب كتردو أخذ متخيل ترايو حبيرو بزعبا وشت أو هيوت بهري فتسمي مهاران وتسيت بزلوا الجباب كنا حسب قن مهيرنا ما أزيا قداسيو كلهم تم قدمي هيقل زنبرو فلسفنا وسرعتات حادنا يحبار روح نيروم نسخة سبنا عالم بخمي يفلت نزب الحوتو حاد الزلالم وممزاني ويملكعي كقبر لهم هيك قانوني قال خواتهم ديكارت سبينوزان هيومن كانتونيوم نفس وقفهم بزعبا فلت أود سب أعمي قومي مرامر نيرم كلهم كا سبنا عالم نخفلت أزلو تقولو بجزية زي حس أريو يلم دم ديمام هيك قلقن نزي أمنولون نسوا فلت أودك سب كابولودو نابولودو يغير مخانيز أمن سلازي نبار حق زبهال إلن جزية زيك إيرور رتعقا إلن فلسفنا خج بتوزخ إلك أوهم نتبن تداهلو يقا تاريخنا بعلو ترأيو بس ياقن صبو غيركا قلت لي تاريخ بقص اللو تخمزه اللو يزفلت سلازي خمي غيرو قوام نتبيل كايو حادو حزونوكو أبقص اللو تيزقوعز يخون مبر بزعبو أخت زاربيت خليني خي مالتا يكونن كتب ليو زي تخل نقر انتهاليو عيني تفليت بوتا نايتارو بويا نهتو حازي حق أنيا فلق التبلو زي مهلاويو أي مثلاً بمول أنتو حازو كوينا فلق النبلو بلد صوفيا نهي قرقن تاريخ كم حدث زيك وعرس أزو حز فلقيو نفسو كف من قصاص نايتو حاز معي بمتأن بزحن حيلنا يلعلواي وقن نايت فلق كمون بطوما من قدو حجلوا خوحنت ويواياتني زقزع سلاز تاريخ التحساسبان رتعونتنكا لكع كم توحز فلق مستمع بلنا إذا حلفوا بهالتات تجنقي عمز موضوعات الحساسباتاتن ناهلو نقراوي كونتن كلهم كمي غير كاخ متحسب بيوسن الكا سلازي نحدفو لي كونت حق يل كان زل عالم بو صنع يغبان اتكونت حق يخطبلو ابين معاسن زبلو روحيتات يمزوسنوا سلازي حدا قداي كل ساعه حق ياي تبلو كل ساعه جيجا ياي تبلو مالدي واي تبلون جنجلو قدات حق وي جيجا كخون لزخلو مسجله تاريخاويه قمامطم كزامدو خلو طرا يخون نابنت جيلانت قوني عيلكا لومي يختم ماغوت انت فتينكا 7 شايز قبركا المونتا شحنا 500 عامتات جن صرا جيلانت زمغوتو زغوم تباتاتاتون تنبرو شو جيلانت قوني عيلكا مغويتكا كتعوت تخولن يريو كاله وانا وابنت نمتقاس قدمي 100 عامت سفيح شاكا بريسكا قاصيلكا سفيح حرشا مغبار قبلو ينيرو لوم جن التحساسبات سب تغيرو كبابي خم عقاب زبل عمر سلازمصه اشنغايدو سفيح ጫካ ተብርስ ንጽል ገረብ እንተ ቆሪጽካውን ሕብረተሰብ ወቅሰካ ኣብ ሕጉን ያቅርበካ ሕጂ ይርዳንሎ ፍልስፍናዊ ተሓሳስባን ርትዓውነትን ውን ዲናሚካዊ መስራሕ ምዃኖም ሄገል ጻወተሎም መስራሕ ሓቅኻ ልክዕኮም እዩ ኪኖ ታሪኻዊ መስራሕ ወይ ወፃእ ኻቡ ኣይናይቲ ዝለዓለ ሓቂ ወይ ዝለዓለ ርትዒልካ ትወስነሉ መምዘኒ ወይ መለክዒ የለን ኢሉ ንኣብነት ሓንቲ ጉዳይ ካብ ናይ ጥንቲ ዘመናት ቆንጪልኪ ኣብ ማእከላይ ዘመን ኣብ ዘመነ ተሃድሶ ኣብ ዘመነ ምንቕቓሕ ኣብ ዝቅንዕቲ ነይራ ኣብቲ ጌጋ ነይራ ክትብል ይግባእን ከምኡውን ፕላቶ ጌጋ ነይሩ ኣሪስቶትል ቁኑዕ ነይሩ ህዩም ጌጋ ነይሩ ካንትን ሸሊንግን ቁኑዓት ነይሮም ወዘተ ክትብልያ ኣይትኽእልን ኢኺ ከምኡ ምባል ጸረያ ተሓሳስባ ታሪኻዊ ጉዕዞ እዩ ዝኸውን ብተወሳኺ ንሓደ ፈላስፋ ካብቲ ኣብ ግዚኡ ዝነበረ ታሪኻዊ ዓንኬላ ተሓሳስባ መንዚዕካ ተውፅዮ ይትኽእልን ኢኺ መቸም ንነገር ኣምፅኦ ከም ዝበሃል እዚ ካበልና ርትዕ ሰጓም ምዃኑ ናይ ሰባት ተሓሳስባ ኸዓ ቀጻልና ሰፍሐና ሰጎመን ዝኸይድ ምዃኑ ክንጠቕሶ ኣለና እሞ ፍልስፍና ካንት ካብ ናይ ፕላቶ ዝያዳ ሓቅነት ኣለዎ ማለት እዩ ወለዎ ናይ ዓለም መንፈስ ማዕቢል እዩ
كابلاتو كساب كانت غا أصبيق سوقيمي حجي أبتنا يفلق أبنت نملسمو نلعل حدش عمد سلزو حزت زيادة ما يعلوان بل أفلسفنا وقزقاسخا كانت ترايو اتو حازياي والسخنيو أبتزنبورو قماقم مستهم زنبورو أخاو حبزلو ويزو حزلو إلو خقمقم زخال نا كانت تحساسبان امنتن بغاط آليام مسرح مساعتو وقن ناتو رتعي قداي هيسا ناي تزمز أولا دو خون ناي قدن ينيرو لكع كاخا مخونه أبتز بالكاي أبنت اتو حازنا بي خيد إيه قال كم زبولو ناي عالم منفس بغاط آل زعب زلو بناي قزاء رسوفل تأتيو لكع كمتي فلقا بحر قدم حواسو الناس فحه مماليسو الناس فحه زقوعز بأمنتي هيقل تاريخنا يجزاء رسنق حتو النينو نحوار زقوعزني علم منفس سانت أيو علم وتر نباري تكون تخونت نهيرك سبهل المعبالن ننا علم منفس تفترة أو خبري زيادة خمزنك أحجير وأيو نزقن كم يجير رقاقيس أو تنبيتا يكونن تاريخها وحق النتيو سب زيادة نمعبلة رأس فلتأتن رأس معبالن يجبت مهلاو زخون تاريخ زمرا مرسب زقن زوايو مصنع التاريخ كم زمهرنا دما ود سب نات زل على رتعونت نصنتني يغعزالو تاريخو معباله مس شخونا صافرون مملسي سقومني معبلنا الله يبل هيغل كم تاريخكو كنت يكونن نبليو سلازخونه دما يمعبل مالتي صبق تردين له تاريخنا ويحسن سلتنا حسابات تنتنيو السنسلت زقن بقلقله حقتات كم زقزاء هيغل كبر حقينو تاريخ عميق مزمرا مرسب كم زعزبو حد حسب أبناي كالو اترق واحدة تمركسي إمام حد حسب مستأممة نويح كيس انحي كالت هتقرر حساب يقرب له بدحريو ان نايكلتيو تقران حسابات زعرق كاب نايكلتيو قبناقر حزل نتقبتات وسيدو نتوطري فتح زرقبولو سالسي حسابي مسا هيقل نزي موقتاو مسرح اللي ساميو تذكري يريغي نتبزعبا فلماو نقرن لوت انزبل كدما سكرت آوي كتا أفتقو أنتي إلياتي كاويان لوتي ويمك إيارات اللان كبل خلو ولا نتي بهواساتهم بجبط جنزب وزن برو مك إيارات ناي نقر فاتسيمهم كحدوا سلازي إلياتي كاويان حد أما مقربهم از أما مزخا هيقل مسرة حسابي بلو كم ززع مسألة مسرة حساب كقرب كله نعوز عرر كالق مسرة حساب كمتسكا بهرياوي هيقل نزتز عراري مسرة حساب زي تقاوم ويبلو سلازي فلسفنا هيريكلاتس كل نجاري وحز ويك آير يسلز بله ناي إليتيكاويان تقاوم ويبهال بس مغنازي أمونغو خلتي تقراني مسرة حسابات وطري اللعال دحارجن أمبي دكلاس كلتي تقراني مسرة حسابات أبننا تقنعون جيجان نتبتات اللووس لزبله أتوتر هاديو إليتيكاويان زقير نجاري اللن مبالهم قناعاتهم أب هو ساتناخ المركوس يبلنان سلزبولخا جوجياتهم هيريكلاتس أب هو ساتناخ المركوس يقبعنا مبالو قناعالو كل نجاري وحزينك آيرن مبالوخا جيجان لوا بمبال أمبي دكلاس هتعرق مسرة حساب أمسيو نتوتري مفتح رغبالو مخنياتو كاب حدا سبستانس زي كونس متحواسنا بزحات سبستانسيو أتم تحواس كاي زو حزن زكاير نمبر أتسابستانس بعلي كونن زكاير حكاين دي وصغات اللو صوفيا صبالا صوفيا ناتي امبي دكلاس زمزوات تعرق مسرة حساب هيقل تقاومونا يتقاومو يلي سميو كندي زحيل قالي ودي نتوم سلسة درجات تفلطها مسرة حساب صره مسرة حساب صماري مسرة حساب يلي سميهم نابنت دكارت زغربور تعونت مسرة حساب يبهال نعود صاررنا هيوم تمكر عونتك صره مسرة حساب يبهال ننهاي كلتي وطري متعارق إلو كانت بغافيل مسرة عونت بغافيل كا مستمكر عونت بمسمع زغربوها صماري مسرة حساب يبهال أتزان تاجن بزيو داني
أتكنت زقربو متعارقص ماري مسرة حساب نجزاء رسو ما بقاس نتبي خون أزز ماري مسرة حساب بناي كالوت أرى مسرة حساب تبديه كلاسي خلص حسابي فتر أتسنسلتك بخومي غصل إذا كل زبالك يو كل حساب ترايز بهال مثلا نيرو أي تقاقخن كل حساب كويو هيقل جن نتاريخ عمسيسو أب حدا قرص خمسو واي كونن حقينو إذا كل حساب زي سلا تاريخنا فلتنا يو بهالايو سلازي هيقل نمعبال رتعي ويب تاريخ أبيل كان قسقاسة منفس عالم تلكم حدا قطعي خمز هندسة يقلز اسكابنت هابني نهابنت حدا محبراونت حدا خا أبعك أباونت زأمنو خل تسب كوفيلهم محبراو شجرات كم زفتح كاتعو خمس جمرو نو يحكي زتو يقلطيفهم أبرز مئاتو أزمالت جن حدا فتسم قنوع اتحدا فتسم جيقالو مالت هيكونن نفسه وكفهم قلا قنوع قلا خا جوجات حساسباتات كلهم خاليو أتغطع مسمع بلاجن كابناي كلت يوم تنبروهات نتبتات قولي حم صبلا ليبلو سلازي كم مزع مسألة رسن كتر أيناي كل حسابيو زيادة رتعو فليخان غتوص هزو يتسقمكها تاريخ جن كاسيلو قنوعن جيغان فلاليو كفلت أكاي خال أترتعوي واترغط صاليو أتسرر قنوعيو خمالتيو ويكا أتقنع يسرر نعيد خون نيشت أبنت ندوس خني 150 عامت يقبر حيالو سبات نمثل دك أنستيو قالو ستبقيسهم أزيهم بزحاتك نمعرنت دك أنستيو تقاومو نتشعوز نبرخت لو مخمنن ببخلنا أهينا ينتبي قنوع نمفلات أي سقمنان مهنياتو وتهم نمعرنت استقالو سيهم قناعات زنبرو حجي حيالو سبات نتيا بحقوتاتهم زنبرو مرقزية بيبهم زحفرو عم تساؤلون أين حفرتك؟ هيقل كنتاي مرقز نيروا حانت تغصغ نقركي أو مونغو 70 سبيتن زولو في اللي لكا كما مونغو انسسان تخلينيو 70 انسسا سبيتها نتخلي مسلو مغنياتو دك تبعتيو مع بالهم الدبون هودون بحساسن زي برهون حدنت زلوو سمعت سسرتايو دك نستيو بتر منجستن تجابيتن جن أتهاجر بغص بتيات تقدع مخنياتو أنستي بعد ما ساوت قلباتها بكند زمرحة بزنبالن رئيتوتاتن سلزعيايو دك نستيو بخمي بزي قدس مهوراتين نابنت كم معلتو منو عبرو انت رايون فلتاتي غسماين دك تبعتيو جن درجة سبنت بتكنيكا وتعادن وطرت حساباتن يم فلتات زقسمو يبلو حجي أخلكا بزيحو كابزن لعلي بزعبا دك انستيان دك تبعتيون كسمع عيدلني بلد صوفيا نمجلس إيدك انستيس ألياتو الرائعين رتعونة سبات بقزي خمز الوقت كويو أزابنة زمهرنا هيقال لاب قزيو قلعا خمز نبري حجين فردو لنا إذا حج زولنا الرائع بقزي أبقعزو خمز الوقت كارو ديو أين الرائع؟ أبنتسكي أبنتك بكيك إلني سلمتاي مغنياتو نتوم زاقيت هم مسرح لو زلو أمسيه كم أبنت انت تزاربكو ترقوم يبلون نابنت كبابينا سلزبك المزوار مكينا دوم قرناين تبالكو لزبا لازم لا يزي بلو سبي بلا سلزلو أبنت هيكونا كنير أثي أبحدا وهبهم وات النبلو كله أبقد مقعزو تاريخ تقاتيرو تقطعو كبل كم زي كالقن بعلو تاريخي مهرنا واترغم من عزبو أزيهم بزحات أبناء هيجل زمن زنبرو نابنت وتمام معرنت دك أنسيو زي أمن زنبرو نتناي تاريخ مفتل قنين تتقللو حلف يهكالات فو خمز زنبرو نرئي كم يجيرم يهكالات فو نيرم حدا مسارة حسابها بقريبهم كقربو خلوغن كالس دك أنسيو جمير نيرو سلازي نتحساب زدق فو سبات حاسس مبالا يدلين أبلع لك أنسيو زولو زاطن لعلنا دك تبعتين زملكات مرقز مرتوعتاتن إن عبيه خير كله تقاومتات عبيه اتزعابيه نجر كوجوان في الزغل حيالة تقاومتي مهلاومي وتبلن تخوني زيادة إن حيالة خمس كله جن ملسة تجبارها زيادة يحيل بعد أمامتها
ንጹር ስነ ሞጎት ወይ ፍልስፍና ኣብ ክልተ ዝተፈላለዩ ክልተ ሓሳባት ሞጎታዊ ወጥሪ ክህሉን ኣይግድን እዩ። ንኣብነት ህላወ ዝብል ስነ ሓሳብ እንተምፅአ ብኣንጻሩ ዘይምህላው ዝብል ተቓራኒ ሓሳብ ከምፅእ ግድን ይኸውን። ብዛዕባ ህላወ ክትሓስቡ ከለኹ ንዘለኣለም ከም ዘይትህሉ ምሕሳብ ክዘይተርፍ እዩ። ስለዚ እቲ ኣብ መንጎ ምህላውን ዘይምህላውን ዘሎ ወጥሪ ብምዃኑ ይተዓዳቕ። ምኽንያቱ ሓደ ነገር ኣብ መስርሕ ምዃኑ እንተልዩ ክልቲኡ እዩን ኣይኮነን ከዓ። ናይ ሄገል እምበር ዲናሚካዊ ሞጎት እዩ። ክውንነት ወይ ጭቡጥነት ብኣንጻራት ስለ ዝቖመ መግለፂ ክውንነት ከዓ ብኣንጻራት እውን ክግለጽ ኣለዎ። ካልእ ኣብነት ግበኪ ኒውቶን ኣብ ኣፍ ደገ ገዝኡ ሳእኒ ፈረስ የንጠልጥል ነይሩ። እዚ እሞ ሰባት ንጽቡቕ ዕድል እንድዮም ዝገብርዎ ማሪት እዩ። ኒውቶን ከዓ እቲ ዝጸልኦ ነገር ማሪት እዩ። ሰባት መጺኦም ብማሪት ዝኣምን ወይ ዘይኣምን ምዃኑ ክሓትዎ ከለዉ ፈጺመ ይኣምንኒ ግን ይሰርሕ እዩ ኢሎምኒ ኢሉ ይምልስ ነይሩ። ዘገርም እዩ። መልሱ ግን ኣንጻርነት ዘለዎ ሞጎታዊ ነይሩ። ሓደ ወትሩ ማንታ ሓሳባት ጥራይ ዘቕርብ ኒልስ ቦር ዝበሃል ናይ ኒውክሌር ፊዚክስ ተመራማሪ ክልተ ዓይነት ሓቅታት ኣለዉ ይብል ነይሩ። ሓደ ጥምዓዊ ሓቂ ኮይኑ ኣንጻራቱ ከዓ ናይ ሓሶት እዮም። እቲ ሓደ ከዓ ጥልቀት ዘለዎ ከቢድ ሓቂ ኮይኑ ኣንጻራቱ ከዓ ቁንዓት እዮም ይብል ነይሩ። ነዚኣቶም ከመይ ዝበለ ኣብነት መቕረብ ካሎም ንኣብነት ህይወት ሓጻርያ እንተኢለኪ እዎ ሓቂ ኸብለካ ሓደ መዓልቲ ግን ባህ ኢሉኒ ኣእዳወይ ዘርግሐ ህይወት ነዋሕያ እንተበልኩኸ እወ ኣብዚኣ እውን ሓቂ ኸንበልኩኻ። ሕጂ ኸዓ ሓደ ሞጎታዊ ወጥሪ ከመይ ገይሩ ኣብ ፍኑው ተግባር ናይ ሃንደበታዊ ለውጢ የምራሕ ኣብነት ክበክየ። ሓንቲ ጓል ወትሩ ነዲኣ ሓራይ ጥራይ ትብል ሕሰቢ ሓራይ ማማ ከም ዝበልክየ ማማ ወዘተ ተብዝሕ። ሓደ መዓልቲ ዲኣ ብብዝሒ ሓራይ ስለ ዝሓረረት ብዘይካ ሓራይ ካልእ መልሲ የብልክን ኢላ ተቖጣዓታ። ሽዑን ታጓላ ሓቂ ማማ ኢላ መለሰትላ። ወረኣን እንተ ዝኸውንስ ጉንዲ እዝና ምላድድ እኳ በለት ሶፍያ። ምናልባት እታ ጓል ግን ኣነ ከምኡ ክኸውን እየ ዝደሊ ኢላ መሊሳትላ ነይራ እንተ ትኸውን ህዋ ስግንጢር መልሲ ምኾነ ግን ሕጂውን መላድድ እኳ። ብኻልእ ኣዘራርባ እቲ ኩነት ኣብ ዕፁ ኣትሎ ማለት እዩ። እቲ ሞጎታዊ ወጥሪ ፍታሕ ኣብ ዝናደየሉ ነጥቢ በፂሑ ስለ ዘሎ ሓደ ነገር ክግበር ኣለዎ። ከም ጉንዲ እዝኒ ምጽባሕ ማለትካ ድዩ? ሕጂ ፍልስፍና ሄገል ክነልዕሎ ኢና። ስምዒታውያን ኣብ ውልቃውነቶም እዮም ዝኣምኑ ነይሮም ዝበልናዮ ትዝክርዮ ዲኺ? መንገዲ ምስጢር ናብ ውሽጢ የምርሕ ሓቀይደ ውልቃውነት እምበር ኣብ ፍልስፍና ሄገል ተቃውሞ ረኺቡ። ሄገል ነቲ ውድዓዊ ሓይልታት ዝበሃል ሓሳብ ብኣጋንኖ ጸቐጠሉ። ካብዞም ሓይልታት እዚኣቶም ከዓ ዝያዳ ኣብ ስድራ ቤት ሕብረተሰብን ሃገርን ኣተኰረ። ሄገል ኣብ ሕቶ ውልቃውነት ክሳብ ክንድቲ ኣይተኣማመንን ነይሩ ክትብል ትኽእል ኢኺ። ውልቀ ሰብ ሓደ ኣካል ናይ ሕብረተሰብ ምዃኑ ጥራይ ይኣክል በለ። ኣብ ምውሳእ ሕብረተሰብ ቀድም ጸብለል ዝበለ ናይ ዓለም መንፈስ ወይ ርትዒ እዩ በለ። ርትዒ ዝያዳ ኣብ ቋንቋታት እዩ ዝጐልሕ። ቋንቋ ድማ ዝተወለድናሉ ነገር እዩ። ቋንቋ ትግርኛ ብዘይ ኣቶ ኣማንዮስ ይሰርሕ እዩ። ኣቶ ኣማንዮስ ግን ብዘይ ቋንቋ ትግርኛ ይሰርሕን እዩ። ስለዚ ውልቀ ሰብ ኣይኮነን ንቋንቋ ዝሃንጾ እቲ ቋንቋ እዩ ንውልቀ ሰብ ዝሃንጾ ማለት እዩ። ከምኡውን ከምቲ ሓደ ህፃን ኣብ ቅድመ ታሪኽ ዝውለድ ኣብ ቋንቋ ኸ ይውለድ። ኣብቲ ቅድመ ታሪኽ ናይ ገዛእ ርእሱ ነፃ ህላወ ወይ ዝምድና የብሉን። ሓደ ኣብ ሃገሩ ቦታ ወይ ተራ ዘይብሉ ሰብ ዘይ ታሪኻዊ ሰብ እዩ። እዚ ተሓሳስባ እዚ ኣብ ጥንታዊ ግሪኽ ኣብ ኣተናዊ ፍልስፍና እውን ነይሩ እዩ። ሓንቲ ሃገር ብዘይ ዜጋታት ክትሕሰብ ኣይከኣልን እዩ። ዜጋታት ብዘይ ሃገር ከዓ ከምኡ ክሕሰብ ኣይከኣልን እዩ። ከም ናይ ሄገል እምነት ሃገር ልዕሊ ውልቀ ዜጋያ ጸብለል እትብል ልዕሊ ድምር ኩሎም ዜጋታት እውን እያ። ስለዚ ይብል ሄገል ካብ ሕብረተሰቡ ካድም ዝኽእል ወላ ሓደ ሰብ የለን። ሓደ ውልቀ ዜጋ በእንታይ ገዲስኒ መንኩቡ ሰንድዩ ካብ ሕብረተሰቡ ተነጺሉ ናይ ውልቁ ነፍሱ ሃሰው ንምባል ባሕታዊ ክኸውን እየ ንዝብል ኩሉ ሰብ የባጭወሉ። ነዚኣ እኳ ይሰማዓላኒ
جنسك حرين أصل بأمنة هيجل وهلك أسب زي كونه بعلو النفس زدليا نهي عالم منفسيو نهي عالم منفس نهي بجزار سنخت ملس بسلسة درجات تحلف زمالتك بسلسة درجات تنكح مالتيو مجمريا نهي عالم منفس أبوش تتيولك أسب تنكح نزي هيجل بعلو منفس اللي يسميو قالت إلها نهبت العل زبالين قحات نخت بصح أبوش تسدرابيت أب حبرة سبن أب هاجرن تنكح نزقا ودعو منفس يبلو سالساي نعلم منفس أب تلعل كله فتصم منفس يبلو نهينا قحات درجة نخت بصح بطببن هايمانوتن فلسفنان تحلف يبل كاب كلهم درجاتات تتزعح بينزع لعلن شاف فلتتكا فلسفنايو مخنياتو ناتو عالم تاريخاو صلوا فلسفنا سلازخونه سلازي نا عالم منفس نجزاء رسا قدما فلسفنا تركب سلازخونه دما فلسفنا مستياتنا عالم نفسي وخباري كال ازي نا بحق مستنكر سلازخونه مملي سق حسبلو زلن مسلني اتم ودات هزبلكاغن فتيا لخو بلد فلسفنا مستياتنا عالم نفسي ازبلكوا نعادي خفتي خير هو صبغتي قد مستعرقيت مستيات تأثر دمسلك كاب حاتت كدا هو تأثر تاي مالت كاي إذا مستيات زيا تصاني حاتقلق ألسل زلا فلوي ترقم زلا وايا تقلق ألا من بالك كلا نقرأ بأمر خلو نسي باللين قن ممالي ساتقلق ألسل زلا نليلاي النبوان قال فلوي ترقم الله وايا قبل ليه استرقم زغا ليلاي تريات تفلتو إذا حجي سمعتها وباج عادي كنت حتى يا صوفيا كنت حتى سلمتاي مغنياتو نحنا يكونان بز خمزي نسرح زلنا نحنا قدياتنا يتباج أطراينا خوينا زلنا حنت عباي قال أب حد ورقت حاد النجار انت سئلا تسئل انتي مخانا نختفلتي نتا ورقتها يكون كنت حتيا حجس بفرحة خمز رعد تقبرني اللخا كيركغارد أوروبا أب منقد فشا ليلاي ساعة رئة ساعة 4 دحر قطر مخانوا سنبدا نتحزاتو زلات صحفاتها بطرفيزا قميطا ناب كشنه بوغيا اتيا نهديها شاهي كمون زبلا بتهواخت فاطيفا تدالو جمرت الناس رحت كلا أبوها نهيت كلون ألبرتون سفيان كلا قصلهم زخرمه كمي جرا حنا خم تفديلو من كمي جرا خم تلاقص لون حسبت بتزنب بوتو صحفات راي مثال بورتون سفيانا شاروت زدالو توز بالله حزا نابدي اخدت دونجي كدو ماما اي تخري الصحفات لازم قراني كي تفلت ان ساعه 4 تخينو حجي نبلع اديا اب صقر ساز نبره حسر مسرن حمد النقيفه قالا ذهبت تاخت بلع كوف بلد ماما بابا معاسي خمسة ربع تفلت اندي غي الساعة كندي زعتو يخبلك دلي تزيت قاقي ساعة شوعة تمشت كايرو خاتيو أو قل ساعة تتصبيو أب ساعة حدا بيلوخ بتصحيب نمخونو أب كايرو زلو زبي بن ريحان محازتكي ده هيدو جيرنا لك فلتا حالي ندول عليين نعرفت بحملة قدس أن مساخونا ليلة هاي حسبتو استساخو على مسألة حجين أبوي زلاك تقولو بلد شحن برادن أخاخيبا نديها يقريتها بمحتات
نبهباغ تقصل فقاد حتتت ناتك حاجز بقدمو أيوفرا تنديو كده تراينا برقة تخي بابخي متخلونا تنصحفة بيبا كود أنت ما بس على خوينك أبخ حفري حنخ بمشن جوجا زنا جميرو كده تراي بزعبات إزاز مو زرع ابن ماما أنا من كذا إزاز بحكي عايز بلو نبع على ذات مليسا نبابا قصلت عند بيت مع صوته قحقحة سفيان البرتنكا تطمامتو أب مونغو تمرتاو على لوم زعنك فنازلو مانيو يلم حسبو مع صوغن بتدقاقامي بترته قحقحة كخفتو دو بلد سوفيا حجغات ما جر سدد أقوال حضرتنا يتخون مجمع يربربني بلا ألبرتو أنت زي كيف تناقن من مخانوق ميقرنا نفلتو حراي بالنخفتو بلا ألبرتو كلت يوم تنسيهم نمع صغربو كفيتو من ترأيو حنتن يشتغل نويحت أقرا سمياو كدان زلبسات بلقات تراموز حوقيفا دنس إيوهم رأيوا أتان كلت تراموز كا حنت قيح فساسي أتا غالي إتغا سمياو فساسي زحزاين من قبل حاتت صوفيا أليسي سمي بلد تولعا حفر فريلا بتحط دمسي أليس مني أغلل عد محلم بلا ألبرتو عد محلم دوب زي بلها قريو لك عكمو دب حبرات هاقرات ما حلمنا كبر أبالو دب حبرات كتكوني قبعة إلى أليس بتحت النان صوفيا قلت الله فتنات هاي ما جور زي رب بلا ألبرتو حج انت همسيك نابزي حاتتت صوفيا أزن كلتا بالكات رامز من صوفيا خذباية تلايخة بمبال كلتي إنو صوفيا حبتا صوفيا تقبلان ترأيتن أبتا غياح ستيني أبتا سميعويتكا نعايون ستيني زبل صحفات تتكعوان أزن ناخونا خلو حنس عدامانتي اللي خبتج أكاوزيا جراء سلسل مسابلات أتاقول عابد تقيلا دد حرياس عابد حبيران كأنا تجعكا أتين تشربا البرتون سوفيان نتنكل تبلكات انها تأمتو ستيني نعيون ستيني بلا اللوع كستين دي مرزخي كونك أفريها كما جرز مسأمة كم سنة مراوي ناي حسد سماعو يزخون صوفيا نتقيح فساس زلهوا بالكات كفيتا أبكم فرق ريبات عمتا مقر طعمي جن حيل زبالة مقرت نيروا قرب مستيات الله قلنا نقرب زريات سمعا أتاقول جو أتجاكا أتقلاي كله تترنيفو أب حدث تتقلل أخوي نتسمعا نال برتو تأمتتو نسون تأمتا كله بحدث تتقليلو أتحدث تقلالكا بعلا صوفيا البرتو غي ترفع أكال نفس صوفيا خوي نتسمعا قريموني نبحك قريموني كله بحدث تقليلو أبحد حساب بلد البرتو جن منكوب الصندوق بيلو رأسو نقنقا أتا البرتو منكوبون رأسون زنقنقون بعلها زقبرتو خوي نتسمعا امنتو كله وي مثال نتيو ناي سمعتاو نتعلم منفسي صوفيا بلا البرتو نساتهم كله بحدث تقلله أنا يوم زفلتو هيقالوا إنه القاونات نقيفو كلنا يحدن إنكون على مورد المجلس إيوي لزعم من زنابر أيو كيف تخليت بالكات كخسرت دو حاتتت صوفيا أبتا بالكات زلا صحفتي كما يتبل بلا ألبرتو صوفيا مخدني أخافيتا أفاز ملق معي وردتو طعمو كيف تقيح سفليه تستاي جن مسس بلا دحر كاليتات حجون فولي نجار تسمعا قدم السماعة زنبرة تغيرو اتقوجو اتجاكا اتقلاي البرتون كم نايك قدمو تملسا السمي السجن نوي حيث انحان كل نجار كفالة جمرة
ጫካ ጫካ ምዃኑ ተሪፉ ነፍሲ ወከፍ ጨንፈር ገረብ ንገዛእ ርእሱ ዓብ ዓለም ኮነ። እቲ ቐላይ ገዚፍ ደረት ኣልቦ ውቅያኖስ ብዕምቆትን ስፍሓትን ጥራይ ዘይኮነ ብመንጽብራቑን ምንቅስቓስ ማዕበሉን ሶፊያ ብዝህሞት እዙ ነዚ ግርማ ዘለዎ ውቅያኖስ ባሂልዋ ጥልቀቱን ምስጢሩን ክሳብ ጊዜ ሞታ ክትዕዘቦ ተመነየት። ናብ ሓንቲ ጫፍ ገረብ ጠሚታ ሰለስተ ለዃኺቶ ጭርጭር ዓበደ ጸወታ ሒዘን ተዓዘበት። ቀድሚ ነዘን ክልተ ብልቃጥ ምጥዓማ ኣብቲ ጫካ ኣዕዋፍ ወትሩ ነይረን እየን። ብኸምዚ ናይ ሕጂ ግን ብፍሉይነት ተዓዚባተን ኣይትፈልጥን። እታ ቀያሕ ብልቃጥ ንኹሉ ፍጥረት ደምሲሳቶ ነይራያ። ሶፊያ ካብቲ ዘላቶ በሪኽ ኣፍ ደገ ወሪዳ ደኒና ነቲ ኣብ መሬት ዘሎ ሳዕርን ሮማድን ተዓዘበቶ። ኣብዚ እውን ካልእ ሓድሽ ዓለም ከምቲ ሓደ ኣብ ውሽጢ ባሕሪ ተነቒቱ ዓይኑ ንመጀመርያ ጊዜ ኸፊቱ ጽባቐን ምስጢርን ውሽጢ ባሕሪ ዝዕዘብ ጌራ ተዓዘበቶ። ኣብ መንጎት ሳዕርን ሮማድን ፍልሖ ተሰሪዖም ክሰርሑ ጻጸየ ብናይ ስራሕ ክፋላቶም ንሂው ነጀው ክብሉ ሳሬት ኣብ ልዕሊኦም ዓለባ ክትኣልም ኣባ ጨጎራ በቕጹልቲ ዘገሚሎም ክጓዓዙ ወዘተ ርእሱ ዝኽኣለ ዓለም ተዓዘበት። እቲ ዝያዳ ዘገረማ ትዕዝብቲ ግን ተንሲኣና ኣልበርቶም ዝተዓዘበቶ እዩ። ሓደ ዘደነቕ ካብ ካልእ ፕላኔት ዝመጸ ፍጥረት ኮይኑ ተሰምዓ። ሓደ መሳጢ ካብ ሃገረ መሕልም ወይ ካብ ዓዲ ደቂ ሕድርትና ዝመጸ ፍጥረት ሶፊያ ንባዕላ እውን ፍልይቲ ኮይና ረኸበታ። ሶፊያ ኣማንየስ እኳ ትኹን እምበር ካብ ሰብ ንላዕሊ ዝኾነት ኮይኑ ተሰምዓ። እንታይ ትዕዘብ ኣለኺ? ሓተተ ኣልበርቶ። ንስኻ ሓደ ፍሉይ ፍጥረት ኮይንካ ትረኣየኒ ኣለኻ። ሓቂኻ ዲኺ? ዘገርም እዩ። ካልእ ሰብ ምዃን መዓስ ከም ዝርዳእኒ ኣይፈልጥን። ኣብ ሙሉእ ዓለም ክልተ ቕምጥ ኢሎም ብኹሉ እንትንኦም ሓደ ዝመስሉ ሰባት ይህልው ዶ? በለት። እቶም ኣግራብ ከመይ ኮይኖም ይረኣዩ ኽለዉ? ከም ቀደሞም ኣይኮኑን። ከም ሓደ ዓብዪ ናይ ጽውጽዋይ ዓለም እዮም ዝመስሉ ዘለዉ በለት ሶፊያ። ልክዕ ከምቲ ዝገመትክዎ እታ ሰማያዊት ብልቃጥ ወልቃውነት እያ። ንኣብነት ከምቲ ሶረን ኪርኬጋርድ ንምሳልነት ናይ ስምዒታውያን ዝተቃወሞ ሓደ ካልእ ሃንስ ክርስቲያን ኣንደርሰን ዝተባህለ ወዲ ዴንማርክ ጽውጽዋያት ደቂ ሕድርትና ብምጽሓፍ ዝፍለጥ ውሩይ ሰብ እውን ከም ናይ ኪርኬጋርድ ኣተሓሳስባ ዘለዎ ነይሩ። ከም ኣንደርሰን ገይሩ ንባህሪ በጥልቀትን ዝርዝርን ዝረኣዮ ጸሓፋይ ነበረን እዩ ዝበሃል። ንሱ ነቲ ሚሳላዊ ፍልስፍና ናይ ስፒኖዛ ክቃወሞ ኸሎ ኪርኬጋርድ ኸኣ ንናይ ሄገል ተቃዊምዎ። እሰማዕካ ኣለኹ ግን ተላ ክጸለይ ዘለኻ መስለን ስለ ዘሎ ሰሓቕ መጺእኒ። ተረዲዩኒ ኣሎ። ካብታ ቀያሕ ብልቃጥ መዓጉ እሞ ከም ቀደም ክኽትኮኑ ኢኺ። ሕጂ ናይ ኪርኬጋርድ ኽነዕልልካ ኣኾፍ በሊ። ሶፊያ ኣብ ጥቓ ኣልበርቶ ኮፍ ኢላ ካብታ ቀያሕ መዓጎት ኩሉ ኸም ብሓድሽ ናብ ሓደ ክትቕለል ምስ ተሰምዓ መሊሳ ካብታ ሰማያዊት ሒደት ምዒጓ ኩሉ ነገር ናብ ቀደሙ ተመልሰላ። ስምዓን እንዶ ዓይና እዩ ተሓቂ? እታ ቀያሕ ብልቃጥ ድያ ወይስ እታ ሰማያዊት ነታ ሓቀኛ ስእሊ እትህብ ኢላ ሓተተቶ። ክልቲአን ሶፊያ ስምዒታውያን ሓደ ኹንነት ጥራይ ዘሎ መባሎም ጎጉያት ነይሮም ክንብል ኣይንኽእል ኢና። ምናልባት ኣጠማምቶኦም ጸቢብ ነይሩ ክኸውን ይኽእል። እታ ሰማያዊት ብልቃጥከ ከም ዝመስለኒ ኪርኬጋርድ ካብታ ሰማያዊት ኣብዚሑ ምዒጉ ክኸውን ኣለዎ። ኣብ ሕቶ ውልቃውነት ንጹር ስእሊ ከም ዝነበሮ ኣየጠራጥርን። ንሕና ደቂ ግዜ ጥራይ ዘይኮንና ካብኡ ንላዕሊ ኢና። ነፍሲ ወከፍና ፍሉያትን ብርቅን ኮይንና ሓንሳብ ጥራይ ንነብር ውልቀ ሰባት ኢና ኢሉ። ሄገል ግን ነዚ ኣይተሰማምዓሉን። ሓቀይ ዶ? ኣይተሰማምዓሉን። ሄገል ዘተኰረሉ ኣብ ሰፊሕ ዓውዲ ታሪኽ እዩ። ንኪርኬጋርድ ዘቖጥዖ ኸኣ እዚ እዩ። ኪርኬጋርድ ናይ ስምዒታውያን ምሳልነትን ናይ ሄገል ታሪኻውነትን ክልቲኡ ውልቀ ሰባት ኣብ ናይ ባዕሎም ህይወት ኣተኪሮም ብሓላፍነት ከይነብሩ ኣጸልሚትሎም እዩ ይበለ። ስለዚ ብኣተሓሳስባ ኪርኬጋርድ ሄገልን ስምዒታውያንን ብሓደ ቅጥራን እዮም ተለቢጦም። ስለምንታይ ከም ዝተቖጥዐ ትረዲእኒ? ሶረን ኪርኬጋርድ
ኣብ 1813 ተወሊዱ ኣቦ በመሪር መግናሕቲ ዕብይዎ ካብ ኣቦኡ ብዝወረሰው ብሃይማኖታዊ ሕማም ትካዘ ይሳቐ ነይሩ ብሰንኪቲ ሕማም ከዓ ካብ ሕፂቱ ክፋታሕ ተገዲዱ ኣብቲ ዝዓበየሉ ሕብረተሰብ ብፍላይ ብላዕለዎት ደርቢ ኣብ ክንዲ ድንጋጸ ግዳይ ንዕቀትን ጸርፍን ኮይኑ ተነጺሉ ከም ዝነብር ኮነ ቀስ ብቐስ እናበለ ግን ናቱ ኣተሓሳስባ ነጺሩ ከተንብህ ምስ ጀመረ ተጻይ ህዝቢ ዝብል ስም ተዋህቦ ምኽንያቱ ኪርክጋርድ ንኹሉ ኣተሓሳስባ ህዝቢ ኣትሪሩ ክነቕፎ ጀመረ ሙሉእ ኤውሮጳ መንገዲ ጥፈሻይ ዝጓዓዝ ዘሎ ኣነኻ ብሓላፍነት ዘይክበረሉን ድንጋጽ ዘይብሉን ዘመን እየ ዝነብር ዘለኹ ይብል ነይሩ ነታ ናይ ሃገሩ ናይ ዴንማርክ ሉተራዊት ቤተ ክርስቲያንን ክርስትና ሰንበትን ላዛ ዘይብለን ብምባል ኣትሪሩ ብቁጥዐ ነቐፈን ኣብዚ ግዜና እውን ምህዳስ ወይ ምርግጋጽ ክርስትና ዝበሃል ነገር ኣሎ መብዛሕትኦም ቆልዑ ኸኣ ብዝውሃቦም ህያባት ጥራዮም ክርስትንኦም ዘረጋግጹ ወሰኸትሉ ሶፍያ እወ እታ ነጥቢ ልክዕ ረኺብክያ ብኣተሓሳስባ ኪርክጋርድ ክርስትና ኣዝዩ ዓብላልን ዘይርትዓውን ብምዃኑ ወይ ፍቶ ወይ ጽላእ እዩ ዳርጋ ብመጠኑ ዝበሃል እምነት ቁናዕ ኣይኮነን ክርስትና ካብ መቓብሩ ተንስኡ ወይ ከዓ ኣይተንስአን ካብ ሞት ተንስኡ እንተኾይኑ ምእንታና ኸኣ ብርግጽ ሞይቱ እንተኾይኑ እቲ ጉዳይ ኣዝዩ ዓብላል እዩ ኣብ ህይወትና ክሰርጽ ዘለዎ ኸ እዩ ይብል ነይሩ ኪርክጋርድ ወርዳእንሎ ኪርክጋርድ ቤተ ክርስቲያንን ሕብረተሰብን ኣብ ሃይማኖታዊ ሕቶ ዘለዎ መረኣያ ኣፋዊ ጥራይ እምበር ግብራዊ ከም ዘይኮነ ይገልጽ ነይሩ ንዕኡ ሃይማኖትን ፍልጠትን ከም ሓውን ማይን እዮም ክርስትና ሓቀኛ እምነት ኢልካ ምእማን ጥራይ እኹል ኣይኮነን ክርስቲያናዊ ኣገባብ ህይወት ከዓ ክህልዎ ኣለዎ በለ እዚ ግን ምስ ሄገል እንታይ ምትእሰር ኣለዎ ሓቂኸይ ምናልባት ካብቲ ክንጅምሮ ዘይግባእና ጫፍ ስለ ዝጀመርና ይኸውን ኪርክጋርድ ወዲ 17 ዓመት ከሎ ትምህርቲ ሃይማኖት ጀሚሩ ኣብ ፍልስፍናዊ ሕቶታት ድማ ብቐጻሊ የድህብ ነይሩ ወዲ 27 ዓመት ብማስተርስ ዲግሪ ክምረቕ ከሎ ናይ መመረቒቱ ድርሳና ርእስቲ ኣምር ግርምቢጥ እያ ትብል ነይራ ኣብ ድርሳኑ ምስ ግርምቢጥ ስምዒታውያንን ናቶም ኣፋዊ መሕልም ተዋስኦታትን እዩ ኩናት ገጢሙ ናይ ሰቁራጣዊ ግርምቢጥ ወይ ሕጨጫ ከም መማጎትያ ቐሪቡ ኸኣ ሰቁራጦስ ንግርምቢጣዊ ኣቀራርብኡ ብዙሕ እኳ ተጠቒሙሉ እንተኾነ እቲ መሰረታዊ ሓቂ ናይ ህይወት ከም ዝምንጭዋ ኽኢል እዩ ዘይከም ስምዒታውያን ሰቁራጦስ ኣብ ፍልስፍናዊ ሕቶታት ወትሩ ዝጠራጠር ሰብ እዩ ነይሩ በለ ብዝኾነ ኪርክጋርድ 1841 ካብ ሕፂቱ ምስ ተፋትሐ ናብ በርሊን ጀርመን ከይዱ መደረታት ሸሊንግ ክከታተል ጀመረ እሞ ምስ ሄገል ተራኺቦም ዶ ኣይተራኸቡን ሽዑ ሄገል ካብ ዝመውት 10 ዓመት ገይሩ ነይሩ ናይ ሄገል እምነተ ፍልስፍና ግን ኣብ በርሊንን ሙሉእ ሃገራት ኤውሮጳን ዓብላሊ ኮይኑ ጸኒሕዎ ናይ ሄገል ኣገባብ ነፍሰ ከፍሕቶ ሓደ ኩለንትናዊ ዕላማ ዘለዎ መግለጺ ነይርዎ ኪርክጋርድ ግን ነቲ ውድዓዊ ሓቂ ዝብል በዓል ሄገል ኣተኪሮምሉ ዝነበሩ ሕቶ ምስ ብሕታዊ ህይወት ውልቀ ሰባት ፈጺሙ ከም ዘይተኣሰር እዩ ዝኣምን ነይሩ ኣይ ናይ ዓይነት ሓቂ ዳ እዩ እተራ ዘለዎ ኪርክጋርድ ኣብ ክንዲ ነቲ ዓብዪ ሓቂ እንታይ ምዃኑ ምምርማር ነቲ ቐሊል ኣብ ናይ ውልቀ ሰባት ህይወት ክህሉ ዝግብኦን ትርጉም ዘለዎን ተራ ሓቂ ምንዳይ ሓይሽ በለ እቲ ንዓይ ዝበቕዓኒ ሓቂ ምንዳይ እዩ እቲ ዝያዳ ኣገዳሲ ብምባል ከዓ ንኹሉ ውልቀ ሰብ ኣንጻር ሄገላዊ ኣገባብ ከም ዝለዓል ጐስቈሰ ሄገል ንባዕሉ ሰብ ምዃኑ ረሲዑ ኮዩ በለ ብዛዕባ ፕሮፌሰር ሄገል ከዓ ከምዚ ኢሉ ጸሓፈ እቲ ዓብ ፕሮፌሰር ብዛዕባ ኩለንትናዊ ምስጢር ህይወት ክጽሕፍ ከሎ ሃውቲቱ እዩ ንባዕሉ ሰብ ምዃንን ስሙን ከይተረፈ ክሳብ ዝርስዕ ኮይኑ ካብ ሰብ ንታሕቲ ወይ ንላዕሊ ዘይኮነስ ወላ ሰብ ጥራይ ምዃኑ ሓንቲ ስምኒት ናይ ሓንቲ ንእሽቶ ሕጡብ እኳ ይጸሓፈን ኢሉ ወረቐ ብኣተሓሳስባ ኪርክጋርድ ኸ ሰብ ማለት እንታይ ማለት እዩ ሓፈሻዊ መግለፂ ሰብ ሓፈሻዊ ሰብኣዊ ክብሪ ሰብኣዊ ህላወ ይኮነን ንኪርክጋርድ ዘገድሶ ዝነበረ ንዑ ዘገድሶ ዝነበረ ናይ ነፍሲ ወከፍ ውልቃዊ ህላወን ህይወትን እዩ
دحر طرጴዛ ኮፊልኪ ህላወኺ ተስተማቑረን ኢኺ ኣብ ግብሪ ጥራይ እዩ ብፍላይ ኣገዳሲ ምርጫታት ክንገብር ከለና ኢና ህላወና ነስተማቑሮ ናይ ኪርክጋርድ እምነት ኣብ ሓንቲ ናይ ቡድሃ ፍልይቲ ዛንታ ብዝያዳ ትግለጽ ብዛዕባ ቡድሃ እዎ ቡድሃ ምኽንያቱ ንሱን ንህላወ ሰብዩ ከም መበገስነት ብፍልስፍንኡ ወሲድዎ ሓደ እዋን ሓደ ፈላስን ቡድሃ ነቲ ዓለም እንታይ እያ ሰብ ከንታይ እዩ ዝብል መሰረታዊ ሕቶ ብሩህ መልሲ እንተለዎ ሓተቶ ቡድሃ ክምልስ ከሎ ነቲ ፈላሲ ንስኻ ሰብ ኢኻ ሓንቲ መርዛም ኩናት መፅያ እንተቕስለትካ እታ ኩናት ብምንታይ እያ ተሰሪሓ ጫፋ ኣብ እንታይ ዓይነት መርዝያ ተኣሊኻ ቤን ኩርናዕያ ካብ መንቲግ ተወንጭፋ መፅያትካ ወዘተ ድዩ ዘገድሰካ ወይስ ኣይኮነን በሎ እዚ ዳ ብሩህ እንድዩ እታ ቀዳመይቲ ትፈላስ ዝደልያ ብቕልጡፍ ረዳእ ረኺቡ ነታ ኩናት ኣውፅኡ ቁስሊ ዝሕክመሉ ሰብ እዩ ዝደሊ በለት ልክዕ ኣለኺ ብቐዳምነት ህላው እዩ ዘገድሶ ቡድሃን ኪርክጋርድን ክልቲኦም ከዓ ንሓንቲ ሓፃር ህሞት ጥራይ ናይ ምንባር ስምዒት ነይርዎም ከምቲ ዝበልኩኺ ኣብ ድሕሪ ጠረጴዛ ኣራድቂ ብዛዕባ ባህሪ ናይ ዓለም መንፈስን ኣይትፈላሰፍን ኢኺ ኪርክጋርድ ብተወሳኺ ሓቂ ወትሩ ባዕላዊ ይብል እዚ ክብል ከሎ ግን ብዛዕባ እንታይ ንሓስብ እንታይ ንኣምና የገድስን እዩ ማለት ይኮነን እቲ ኣዝዩ ዘገድሶ ሓቂ ግላዊ ወይ ውልቃዊ እዩ ከምዚኦም ዝኣመሰሉ ሓቂ ኸዓ ንዓይ ሓቂ እዮም ማለት እዩ ብዛዕባ ባዕላዊ ሓቂ ሓንቲ ኣብነት ሃበኒ ንኣብነት እምነት ክርስትና ሓቂ ድዩ ዝብል ሕቶ ኣገዳሲ እዩ እዚ ሕቶ እዚ ንክልሲ ሓሳባዊ ወይ ንኣካዳምያዊ ሃልኪ ዝሕተት ሕቶ ግን ኣይኮነን ንሓደ ህይወቱ ጽቡቕ ገይሩ ዝርዳእ ሰብ እቲ ሕቶ ናይ ህይወትን ሞትን ሕቶ እዩ ኮፍ ኢልካ ንስለኽትዕ ጥራይ እትካትዓሉ ሕቶ ኣይኮነን ብዓቢ ቅንዕናን ተመስጦን ሃዲእካ ክትግንዘቦ ዘለካ ሕቶ እዩ ኣብ ባሕሪ እንተጠሊቕኪ ክልሲ ሓሳባዊ ኣምር ናይ ምጥሓልን ዘይምጥሓልን ኣይኮነን ዘገድሰኪ ከምኡውን ኣብቲ ባሕሪ ሓራግፅ ምህላዎምን ዘይምህላዎምን ናይ ዘይኮነ እቲ ዘገድሰኪ ናይ ሞትን ህይወትን ሕቶ እዩ ሕጂ ጽቡቕ ጌር ተረዲእኒ ስለዚ ኣብ መንጎ ባጅጎ ኣሎ ዶ ዝብል ፍልስፍናዊ ሕቶን ወይ ከዓ ናይ ውልቀ ሰባት ምዝ ሕቶ ዝያድ ዛሚድካ ነፍሲ ወከፍ ሰብ ፍጹም ንበይኑ እዩ ምባልን ፈላሊኻ ክርአ ኣለዎ ከምዚኦም ዝኣመሰሉ መሰረታውያን ሕቶታት ብእምነት ጥራይኻ ተኣትዎም ስለዚ ድማ እዩ ኪርክጋርድ ብርትዕን ምህሮን ንግንዘቦ ፍልጠት ፍጹም ኣገዳስነት የብሉን ዝብል ዝነበረ ዝያድ ኣብርሃለይ 8 ተደመሮ 4 12 እዩ እዚ ፈጺሙ ዘየጠራጥረና ስለ ዝኾነ ርትዓዊ ሓቂ እዩ ንብሎ ይኹን እምበር እዚ ሓቂ እዚ ወትሩ ኣብ መዓልታዊ ጸሎትና ኣሎ ዶ ወላ ኣብ ናይ ሞት ዓራትና ኸለና ከም ሕቶ ንሓስበሉ ጉዳይ ድዩ ፈጺሙ ይኮነን ከምዚኦም ዝኣመሰሉ ሓቂታት ውድዓውያን ወይ ሓፈሻዊ ክኾኑ ይኽእሉ እዮም ግን ንህላዊ ወዲ ሰብ ፈጺሞም ኣገዳስነት ዘለዎም ኣይኮኑን እዩ ዝብል ነይሩ እምነትከ ዝበደልክየ ሰብ ይቕረ ኢሉልክ ድዩ በለልክን ክትፈልጥ የጸግመክ እዩ ስለዚ እዚ ጉዳይ እዚ ንህላወኺ ኣዝዩ ኣገዳሲ እዩ ኣጸቢቕኪ ካብ ውሽጢኺ እትግደስሉ ሕቶ እዩ ከምኡውን ሓደ ሰብ የፍቅረክ ድዩ ኣየፍቅረክን ክትፈልጥ የጸግመኪ ክትኣምንዮ ወይ ከዓ ተስፋ ከተንብርሉን ጥራይ ዘለኪ ካብቲ 8-4 12 እዩ ዝብል ሓቂ ዝያዳ ኣገዳሲ እዩ ሓደ ዝፈትወክ ወዲ እናሰዓመክ ከሎ ብዛዕባ ሕጊ ጠንቅን ሳዕቤንን ተዘሕስብ ኣሎኪ ከምኡ እንተሓሲበ እሞ ስጊን ጥርሰብየ ማለት እዩ በለት ሶፊያ ኣብ ሕቶ ሃይማኖት እምነት ኣዝዩ ኣገዳሲ እዩ ስለ ዝኾነ ኸዩ ኪርክጋርድ ህላወ ባጅጎ ብውድዓዊ ኣገባብ ክጭብጦን ክግንዘቦን እንተኽኢለ ኣማኒ ይኮንኩን ብጭቡጥ ከምኡ ክገብር ስለ ዘይክእል ግን ኣማኒ ክኸውን ይግባአኒ ንገዛእ ርእሰይ ኣብ እምነት ክጸንዕ እንተመሪጸ ኸዓ ነቲ ክረጋገጽ ዘይክእል ውድዕ ወትሩ ብመደብ ሓቑፈ ወላ ክሳብ 70,000 ፋዞም ንታሕቲ ኣብ ውቅያኖስ ጠሊቐ ንእምነተይ ክዕቅቦ መነ ኢሉ እዚስ ከቢድ ነገር እዩ በለት ሶፊያ ዓፂቕዋ ሓያሎን ህላወ ባጅጎ ከረጋግጹ ወይ ከዓ ዝገበሩ ገይሮም ጥቓርትዕ ከምጽውዎ ክንደይ እሞ ዘይፈተኑ ኣብ ከምዚ ዝኣመሰለ ናይ ምርጋጽ መስርሕ እንተኣቲኸ እምነት ተጥፊ ሃይማኖታዊ ስምዒት ወይ ተምሳጥቂ ይሃስስ ምኽንያቱ ሃይማኖት ክርስትና
حق ديو يفالون يكونن تزقدس نعخ نولقخي حق ديو يكونن تمساسال بهيلون أما كلاي زمن نيريو كريديو كيو أبسرديم أأمنو مخنياتو زير تعاوس لزخنه مالتيو ሃይማኖት ክርስትና ምስራት ዓውነትና ዝሳነ ነይሩን ተስኸውን እትሕቶ ናይ እምነት ሕቶ ኣይምኾነን ስለዚ ብኣተሓሳስባ ኪርክጋርድ ውልቃዊ ህላዌ ባዕላዊ ሓቂ እምነት እንታይ ማለት ምዃነን ርኢና ኣለና ሰለስቲአን ከዓ ንወቐሳ ፍልስፍናዊ ባህሊ ብሓፈሻ ንሄገል ከዓ ብፍላይ ኪርክጋርድ ዘቐረበን ኣምራእትየን ኣብ ሱረን ከዓ ተሪር ማሕበራዊ ህየሳ ኣለወን ኣብ ዘመናዊ ናይ ከተማ ሕብረተሰብ ውልቀ ሰብ ህዝቢ ኮይኑ እቲ ዓብላብል ጠባይ ናይ ተሓፋሽ ህዝቢ ከዓ ግብሪ ኣልቦ ኣፋዊ ወይ ዘረባ ጥራይ ኮይኑ ሎሚ ምውሃድ ትብል ቃል ክንጥቀም ከለና ሰባት ብዘይ ውሽጣዊ ስምዒት ኣብ ሓደ ነገር ክሓስቡን ክኣምኑን ከለው እዩ ኪርክጋርድ ንስድራ ቤት ዮሃና ማሓዛይ እንታይ ኮን በሎም ነይሩ ኦሆ ፍርድን ብሃብ ድሕር ዘይብል ጨካን ነይሩ ግዳይ ናይታ በላሕ ብርዑን መሪር ግርምቢጣዊ ሕጫጩን ኣይግበርካ እዩ ንኣብነት ሓፋሽ ህዝቢ እቲ ዘይ ሓቂ እዩ ሓቂ ወትሩ ኣብቶም ውሕዳት እያ ዘላ ስለ ዝኾነ ኸዓ ብዙሓት ንህይወት ብጥማዓዊ ኣገባብ እዮም ዝቐርብዎ ይብል ናይ እንስሳ ባምቡላታት ምርካብ ሓደ ነገር እዩ ሓደ ካብቶም ባምቡላታት ምዃን ግን እቲ ዝኸፍአ እዩ ማለት እዩ ወሰኸትሎ እዝኻ ናብቲ ኪርክጋርድ ሰለስተ ደረጃታት ምንባር ዝብሎ ክልሲ ሓሳብ የሰጋግረና ኪርክጋርድ ነዞም ሰለስተ ደረጃታት ኣገባብ ህይወት ዝበሎም ሓደ ጽባቓዊ ደረጃ ካልኣይ ሞራላዊ ደረጃ ሳልሳይ ከዓ ሃይማኖታዊ ደረጃ ይብሎም ደረጃ ምባሉ ሓደ ሰብ ካብቶም ክልተ ታሕተወት ናብቲ ዝለዓለ ደረጃ ክዘልል ከም ዝኽእል ከብርህ ስለ ዝደለየ እዩ መብዛሕትኦም ደቂ ሰብ ከዓ ሙሉእ ህይወቶም ኣብ ሓደ ደረጃ ጥራዮም ዝነብሩ ሕጅስ ከኣነ ኣበይ ደረጃ ነብር ከም ዘለኹ ክፈልጥ መግለፂ ሃበኒ እቲ ኣብ ጽባቓዊ ደረጃ ዝነብር ሰብ ንሕጂ ጥራይ ዝነብር ባህ ዘብሎ ነገር ከጓንፎ ከሎ ዝዕምጥር ኩሉ ጽቡቕ ዘበለ ጽቡቕ ዝብል እዩ እዚ ዓይነት ሰብ እዚ ኣብ ናይ ህዋሳቱ ዓለም ጥራይ ይነብር ናይ ስምዒቱን ህርፋኑን ጊላ እዩ ንዕኡ ኩሉ ቅጭ ዘምጻሉ ሕማቕ እዩ ሓደ ስምዒታዊ ሰብ ቅምጥ ዝበለ ጽባቓዊ እዩ ነቲ እናቱ ስነ ጥበብ ወይ ፍልስፍና ብተመስጦ ዝርዮ ኣብ ጽባቓዊ ደረጃ ዝነብር እዩ ኣብ ሓዘንን ስቓይ እውን ብተመሳሰለ ዓይንን ተሪኢኻዮ እቲ ኩነት ብኸንቱነት ይትካእ ከምኡ ዝኣመሰለ ሰብ መን ትፈልጢ እንድዕ ግን ምናልባት ማጆር ገለ ካብ ዝጠባያት ዘለዎ ይመስል ክኸውን ይኽእል እዩ ሶፊያ ገለ ካብቲ ቐጭ ዘምፅእ ስምዒታዊ ሕጫጩ ኦይ ጡፍ በልየ በጃኺ ሓደ ኣብ ጽባቓዊ ደረጃ ዝነብር ሰብ ብቐሊሉ ኣብ ሸቐልቀል ክኣቱ ወይ ብቐሊሉ ክርዕድን ባዶነት ክስምዖን ይኽእል እዩ ኣብ ከምዚ ኩነታት ክኣቱ ከሎ ተስፋ ኣለዎ ማለት እዩ ብኣተሓሳስባ ኪርክጋርድ ምሽቓል ኣዎንታዊ እዩ ምኽንያቱ እቲ ዝሻቐል ሰብ ኣብ ናይ ህላውነት ኩነት ምህላው ስለ ዝሕብር ሽዑት ሰብ ናብቲ ዝለዓለ ደረጃ ክሰግር ይደሊ ወይ ይመርጽ ማለት እዩ እዚ ግን ክኸውን ይኽእል ዘይክኸውን ከዓ ይኽእል ኣብ ጫፍ ናይ ምስጋር ምህላው ግን ሓጋዝ ይኮነን ብምሉእ ኩለንትናኻ ክትበጽሖ ኣለካ እዚ ወይ እቲ እዩ ክኸውን ዘለዎ ባዕልኻ ብምርጫኻ እንተዘይጌርካዮ ኸ ማንም ሰብ ኣብ ክንዳኻ ክገብሮ ይክእልን እዩ ዳርጋ ከም መስተ ወይ ሓሽሽ ምግዳፍን ዘይምግዳፍን ማለት እዩ እዋ ዳርጋ ኸም እዩ ነዚ ደረጃ ናይ ምውሳን ኪርክጋርድ ክገልጾ ከሎ እቲ ሰቁራጦስ ኩሉ ሓቂ ካብ ውሽጢ ዝፈልቕ ዝበሎ የዘኻኽረካ ከምኡ ኸ እቲ ካብ ሓደ ጽባቓዊ ደረጃ ናብ ሞራላዊ ደረጃ ወይ ናብ ሃይማኖታዊ ደረጃ ንምስጋር ዝደፋፍኣካ ሓይሊ ካብ ውሽጥኻ ክነቅል ኣለዎ ንኣብነት ሓደ ናይ ህላዊ ምርጫ ኸመይ ገይሩ ካብ ውሽጥኻ ይነቀል እተብርህ ናይ ቀቢጸ ተስፋ መግለጺት ኣብታ ገበንን መቕጻዕትን ክራይም ኤንድ ፓኒሽመንት እትብል ኣዝያ ደናቒት ልበወለድ መጽሓፍ ናይ ዶስቶየቭስኪ ንረኽባ እቲ ዝበለጸ ክትገብሮ ትኽእል መቸም ሓደ ፍሉይ ዓይነት ህይወት ምምራጽ እዩ በለት ሶፊያ ስለዚ ምናልባት
ሞራላዊ ደረጃ ክትነብር ትጅምር ኣለኹ ንበል እዚ ህይወት እዚ ሕጂ ብዕቱብነት ብጽንዓትን መትከልን ዝግለጽ ሞራላዊ ህይወት እዩ ኣቀራርብኡኻ ከምቲ ናይ ካንት ሞራላዊ ሓላፍነት ማለት ኮይኑ ብሕጊ ሞራል ተቐይድካ መንባር ማለት እዩ ልክዕ ከም ካንት ኪርክጋርድ ቀድም ቀዳድም ብዛዕባ ተኣፋፊ ጠባይ ወይ ኣመል ሰብዩ ኣተኪሩ እቲ ዘገድስ እቲ ባዕልኻ እዚ ቕኑዕዩ ወይ ኣይቅኑዕን እዩ ትብሎ ኣይኮነን እቲ ዘገድስ ኣብቲ ቕኑዕዩ ወይ ኣይቅኑዕን እዩ ዝበሃል ናትካ ርእቶ ምቕማጥ እዩ እቶም ኣብ ጽባቓዊ ደረጃ ዝነብሩ ኣብቲ ኣየናይ ባህ ዘብልን ኣየናይ ከዓ ቅጭ ዘምፅን ጉዳይ ጥራዮም ዘተኩሩ ኣብ ከምኡ ህይወት ምንባር እሞ ኣብ ናይ ሕሉፍ ዕቱብነት ኩነታት ንኸይተኣቱ ኣይስግእን ዶ ከም ውሳነኸ እዩ ኪርክጋርድ እኮ ሞራላዊ ደረጃ ባህ ዘብል ህይወት ኣለዎ ኢሉ ኣይድምደመን ሓደ ሓላፍነታዊ ሰብ ሓደ መዓልቲ በቲ ሓላፍነታዊ ህይወቱን ዕቱብነቱን ወትሩ ጥንቁቕ ምዃኑ ከድክሞ ወይ ከዓ ቅጭ ቀምጻሉ ይኽእል እዩ ብዙሓት ብፍላይ ዕድመ ምስ ደፍኡ ከምኡ ይኾን እዮም ገለ ኸዓ እቲ ዝሓለፈ ጽባቓዊ ደረጃኦም ዝደግሶም ኣለዉ ገለ ኸዓ ናብቲ ሓድሽ ሃይማኖታዊ ደረጃ ዝዘሉ ኣለዉ እዚኣቶም ኣብቲ ወሰን ዘይብሉ ጥልቀት 70,000 ፋዞም ኣብ እምነት ይጥዕሉ ካብ ጽባቓዊ ባህታን ተድላን እምነት ይመርጹ ኪርክጋርድ ከም ዝገለጾ እቲ ዘሊልካ ባእዳዊ ኣባጅጎ ምሕቋፍ ዘርዕ ድኳ እንተኾነ መንገዲ ድሕነት ንሱ ጥራዩ ኢሉ ክርስትና ማለቱ ድዩ እዋ ብናይ ኪርክጋርድ ተሓስባ እቲ ሃይማኖታዊ ደረጃ ዝብሎ ክርስትና ማለቱ እዩ እዚ ግን ዋላ ነቶም ኣብ ክርስትና ዘይኣምኑውን ኣገዳሲ እዩ እዚ ብወድን ማርክ ዝቐረበ ፍልስፍና ህላውነት ድማ ኣብ መበል 20 ዘመን ኣዝዩ ዓብላሉ ኮይኑ ዓንበበ ሶፊያ ሰዓት ኣሪኣ ሰዓት 5 ምሸት ምዃኑ ምስ ፈለጠት በተጊላ ተሲኣ ኣዲያ ክትቁጣዕ ምዃና ንኣልበርቶ ሓቢራ ጠንጢናቶ ናብታ ሳንቦቕ ጐየየት ይቐጽል